یا حسین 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 وہ بلا ہے دور بہت دور ہاں مگر صد شکر ہے کہ غازی کا پرچم قریب ہے ماتم گناہ ہے سینے میں کیوں دھڑکنے میری لگ رہا ہے ماہ محرم قریب ہے مکنا امیدم آمدہ بردر حق نالہائے سکینہ دخترا یا حسین یا حسین یا حسین حق پیغمبر و حق خیبر شکر یا حق پیغمبر و حق خیبر شکر حق بانو جنت بحق حسن لطف کن صدقہ عابد مسترب یا حسین یا حسین یا حسین مکنا امیدم آمدہ بردر یا حسین یا حسین یا حسین صدقہ باقرت رہبر انس و جان خم شود بہر تعظیم آسمان صدقہ باقرت رہبر انس و جان خم شود بہر تعظیم آسمان رحم بر ماہ کے عظمت جعفر یا حسین یا حسین یا حسین مکنا امیدم آمدہ بردر یا حسین یا حسین یا حسین حق موسیٰ کاظم امام مبین ان کی از جور ہارون شدہ دل حزین حق موسیٰ کاظم امام مبین ان کی از جور ہارون شدہ دل حزین زار بیگرست بر ناش او مادر یا حسین یا حسین یا حسین مکنا امیدم آمدہ بردر یا حسین یا حسین یا حسین آن غریب خراسان امام رضا کشته شد در غریبی ز زهر جفا آن غریب خراسان امام رضا کشته شد در غریبی ز زهر جفا مشهد بود چشم نوحہ گرد یا حسین یا حسین یا حسین مکنا امیدم آمدہ بردر یا حسین یا حسین یا حسین حق جو
همین حسرت بے نوا شاعر یا حسین یا حسین یا حسین ما كنا أميدا آمدا بردرا یا حسین یا حسین یا حسین حق نالهای سکینہ دخترا یا حسین یا حسین یا حسین